تعجبوا وعملوا مؤتمر، قالوا نحن عندنا اكتشاف جديد من علم البحار. ما هو اكتشافكم؟ قالوا نحن اكتشفنا أنه في وسط البحر يوجد منطقة طويلة جدا تفصل خط وهمي، برزخ، يعني يفصل بين ماء مالح وماء عذب للشرب. فأحد العلماء المسلمين قام لهم وقال لهم هذا اكتشاف، هذا ليس اكتشافكم. قالوا كيف؟ قال هذا موجود عندنا في القرآن قبل 1400 سنة. قال كيف؟ قال مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان آلاء ربهما تكذبان. العالم الذي اكتشف هذا الأمر أسلم، أعلن إسلامه، وهو كان أكبر عالم في مجال البحار. शायद इजाज़त कुरान की एक और मिसाल जो अभी हाल ही में साइंसदान हैं उन्होंने इस पर रिसर्च की है और बताया है, जो इल्म बिहार यानी कि समुद्रों का इल्म रखने वाले हैं और इस पर रिसर्च करने वाले हैं, उन्होंने कई तहकीक पेश की। कहने लगे कि हमने एक बहरी जहाज पर सफर किया और बहरी जहाज जा रहा है, एक खत इधर है, उसके पीछे खत लग रहा है, और एक उसका जो खत है यानी कि रास्ता पीछे जो बनता है, जिसको हम नक्शे कदम कह लो, कि वो बन रहा है। अब समंदर एक है और इस तरफ दरमियान में एक खत लग रहा है और खत के इस तरफ जो पानी है वो नमकीन है और इस तरफ जो पानी है वो मीठा है। उन्होंने कहा ये तो बड़ी अजीम सर्च है। तो हमारे मुस्लिम मानों ने कहा अरे तुमने कुरान का मुताला नहीं किया, इस बात को रब ताला ने कई सौ साल पहले नबी अलैहिस्सलाम पर नाज़िल फरमा दिया है। कहने लगे वो कैसे? हमने कहा पढ़ो कुरान, रब कहता है मारजल बहरैनी यल्तक़ियान बैनहुमा बरज़खुन ला यबग़ियान फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। मारजल बहरैन, जब वो बहरैन के दरमियान चलते हैं, यल्तक़ियान बैनहुमा बरज़ख, उनके दरमियान एक खत बन जाता है, एक दूसरे पर वो बगावत नहीं करते, मिलते नहीं हैं, एक तरफ नमक पानी है और एक तरफ मीठा पानी है। ये एजाज है कुरान का कि रब ताला ने कई सौ साल पहले इसका जिक्र फरमा दिया। والعلوم في البحار، ونبقى قليلا في البحار. في مجال الأبحاث في البحار اكتشف العلماء الأوروبيون عندهم غواصات. الغواصة ليست مثل السفينة، تغوص في البحر داخل غواصة. فاكتشفوا أن البحر تحت البحر في العميق 3 طبقات، موجود 3 طبقات في أقصى قاع البحر، يعني أعمق مكان بالبحر يوجد فيه 3 طبقات، وهناك في تلك ال3 طبقات تنعدم الرؤية، لا يوجد رؤية، يعني إذا أخرجت هكذا يدك لا تكتلها. فأيضا عملوا مؤتمر كونفرنس، قالوا عندنا اكتشاف جديد. ما هو اكتشافكم؟ قال نحن اكتشفنا أن البحر في الداخل، البحر هو 3 طبقات، طبقة تكون موج وفوقه موج وفوقه موج. وأيضا كان واحد من العلماء عالم من الشام، عالم سوري من الشام، قال لهم هذا الأمر موجود عندنا في القرآن. قال كيف؟ قال أو كظلمات في بحر لجي، يعني عميق. لجي باللغة العربية يعني عميق جدا، يغشاه موج من فوقه موج من فوقه سحاب، إذا أخرج يده لم يكد يراها، هكذا يقول لا يرى. هذا في القرآن موجود. الآن قبل 10 سنوات اكتشفوا هذا الأمر.
ایک اور اجازت قرآن شیخ بیان فرما رہے ہیں کہ 10 سال پہلے سمندروں کا علم رکھنے والوں نے ایک ریسرچ کی اور اس ریسرچ سے ثابت کیا کہ سمندر کے اندر 3 قسم کے طبقات ہیں. سمندر کی گہرائی میں 3 قسم کے طبقات ہیں اور وہ ایسے ہیں کہ پہلا دوسرے سے نہیں ملتا اور دوسرا تیسرے سے نہیں ملتا. انہوں نے کانفرنس بلائی اور اس کے اندر اس نے بتایا کہ میں نے ایک ریسرچ کی ہے کہ سمندر کے اندر 3 طبقات ہیں. ہر طبقہ دوسرے پہ اوپر حاوی نہیں ہوتا, علیحدہ علیحدہ رہتے ہیں اکٹھے, لیکن قدرتی طور پر نیچرلی ان کے اندر فرق یہ ہے کہ کوئی بھی کسی کے اوپر حاوی نہیں ہوتا. تو جو قرآن کا علم رکھنے والے تھے وہ کہنے لگے ارے اس بات کو تو قرآن نے 300 سال پہلے بیان کیا ہے. کہنے لگا وہ کیسے؟ تو اس نے قرآن کی آیت پیش کی فی بحر اللجی یغشا موج من فوقہ موج من فوقہ سحاب, کہ گہرائی کے اندر ایک طبقہ ہے, اس کے اندر پھر ایک اور موج ہے اور موج کے اوپر موج ہے. 3 طبقات تو قرآن بیان کر رہا ہے. کب؟ آج سے 2300 سال پہلے. یہ اجازت ہے قرآن. اول سفینہ فضائیہ ارتقت الى الفضاء, اول سفینہ للفضاء يعني تخترق الغلاف الخارجي طبقة الأوزون وتخرج خارج الفضاء, وصلوا إلى القمر. مركبة فضائية وصلوا إلى القمر. فبعد أن وصلوا للقمر اكتشفوا أن العالم مظلم. العالم يعني هذه الكرة الأرضية حولها طبقة الأوزون الجو. خلف هذا الجو الكون كله ظلام, لا توجد رؤية. الشمس موجودة لكن الرؤية منعدمة. ويوجد في الأوزون طبقة واحدة, مكان واحد فقط للصعود, في طبقة الأوزون. هذا المكان هو الذي عرج منه رسول الله صلى الله عليه وسلم, حتى قال تعالى ولو فتحنا عليهم بابا من السماء, أي التي خرج منها رسول الله صلى الله عليه وسلم, لظلوا فيه يعرجون أن يصعدون. أول عالم صعد إلى القمر قال اكتشفت هناك أنه لا توجد رؤيا. قال لكن ممكن الرؤيا تنعدم من البصر. ماذا قال تعالى؟ ولو فتحنا عليهم بابا من السماء لظلوا فيه يعرجون أن يصعدون لقالوا إنما سكرت أبصارهم بل هم قوم عمون. يعني هذه الفتحة التي خرج منها رسول الله صلى الله عليه وسلم هي الآن الفتحة الوحيدة في طبقة الأوزون والتي لا تؤذي الأرض. سبحان الله, التي خرج منها رسول الله صلى الله عليه وسلم في ليلة المعراج. هذه الوحيدة. كل المركبات الفضائية والتلسكوبات وهذا الساتلايت كله يخرج من هنا ويعود من هنا. ماذا اكتشفوا؟ قالوا أن العالم خارج غلاف طبقة الأوزون هو عالم مظلم, أو ممكن الرؤيا تنعدم, يعني العين لا ترى. ماذا قال تعالى في كتاب العزيز ولو فتحنا عليهم بابا من السماء لظلوا فيه يعرجون لقالوا إنما سكرت أبصارنا. سبحان الله. شیخ فرما رہے ہیں کہ جب انہوں نے غیر مسلموں نے اوپر چاند پر بھیجا بندے کو, انہوں نے ریسرچ کی کہ چاند سے آگے وہ خلا ہے جس کو ہم خلا کہتے ہیں, کہ اس مقام پر پہنچ کے آگے سارا اندھیرا ہی اندھیرا ہے اور اس سے آگے روشنی موجود ہے, لیکن وہاں آنکھوں کی جو بصارت ہے وہ منعدم ہو جاتی ہے, کچھ نظر نہیں آتا. کہتے ہیں فقط ایک دروازہ وہاں موجود ہے اور وہ وہی رستہ ہے جہاں سے میرے اور تیرے آقا شب معراج آقا کریم کا دیدار کرنے کے لیے آسمان میں اترتے ہیں, جس کو قرآن نے بیان یا رسول اللہ, جس
जिसको कुरान ने बयान फरमाया है और अब शेख ने आपके सामने उसकी तिलावत फरमाई। هذه العلوم كلها كما قلت لكم هي موجودة في القرآن الكريم. يعني الغرب أو الأمريكان لم يكتشفوا شيئا هو غير موجود أبدا قطعا، إما أن يكون في القرآن الكريم أو قاله رسول الله صلى الله عليه وسلم. اكتشفوا الآن قبل تقريبا 5 سنوات اكتشفوا أن في القمر صخور تحيط بكل القمر من النصف، من القطر، يعني هكذا من النصف تحيط القمر مثل هذه صخور. ذهبوا إلى القمر مرة أخرى فتشوا هذه الصخور فقالوا هذا أمر قد حصل قديما، وهو أن القمر كان نصفين، انشق نصفان والتحم بعدهم. الكفار جاءوا إلى رسول الله صلى الله عليه وسلم قالوا أرنا آية إن كنت نبيا. قال هذا القمر ترونه؟ قالوا نعم. قال بإذن الله انشق، فانشق القمر نصفين. سبحان الله. اقتربت الساعة وانشق القمر. فقال أبو جهل لقد سحرنا محمد. فلنسأل أهل البوادي إن كانوا رأوه فهذا حقا، وإن كانوا لم يرونه فقد سحر أعيننا فقط، فنحن لا نصدق به وكاذب حشاه صلى الله عليه وسلم. عندما أتى المسافرون وأهل البوادي سألوهم هل رأيتم شيئا في القمر؟ قالوا نعم رأينا القمر قد انشق نصفين. الآن يوجد عالم كبير في علم الفضاء في وكالة ناسا الأمريكية اسمه كريستوفر، يقول هو أولا قبل 20 سنة قرأ عن الإسلام. أول ما فتح القرآن بالترجمة الإنجليزية قرأ قوله تعالى بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر. هذا الدين كاذب، كيف ينشق القمر؟ القمر ينشق؟ كيف ينشق؟ يعني الشق في اللغة العربية يعني هكذا، يعني كيف هذا الإسلام كذب، هذا ليس صحيح. قبل 5 سنوات هذا كريستوفر أسلم. كيف؟ لما اكتشفوا أن القمر أصله نصفين قد انقسم قديما قبل أكثر من 1000 سنة والتحم، وهذه الصخور هي علامة على انقسامه. قال أنا تذكرت في هذه الآية في القرآن فذهبت اتصل بالمسلمين هناك. المسلمون قال له هذه الحادثة حصلت معجزة لرسول الله صلى الله عليه وسلم، فأيضا أعلن إسلامه. قال مستحيل، كيف يكون هذا القمر هكذا بهذه الصخور دائر القمر إلا أن يكون قد انشق. ولما جاءوا إلى القرآن الكريم رأوا أن قوله تعالى اقتربت الساعة وانشق القمر هذا قد تحقق معجزة لرسول الله صلى الله عليه وسلم. الآن اكتشفوها. سبحان الله. नबी अलैहिस्सलाम के अजीम मौजज़े का जिक्र फरमा रहे थे कि वह शेख साहब कि 5 साल पहले एक फल्कियात का इल्म रखने वाले ने इस्लाम कबूल किया। किस वजह से? चांद पे गया, चांद को देखा कि चांद के अंदर जोड़ लगा हुआ। उसने सोचा और इस बात पर वो पहुंचा कि कई 100 साल पहले ये चांद 2 टुकड़े हुआ था, उसके बाद फिर ये जुड़ा है, इस वजह से इसके अंदर जोड़ है। उससे पहले शेख साहब फरमा रहे हैं 20 साल पहले उसने कुरान करीम बुरहान रशीद को ढूंढा था और उसके अंदर इस आयत मुबारका को पढ़ा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इक़्तरबतिस साअतु वंशक़ल क़मर। ये आयत पढ़ी और कुरान को बंद करके ये जुमला कहते हुए कुरान को साइड में रख दिया कि ये कुरान एक झूठी किताब है। नाउज़ बिल्लाह मिन ज़ालिक। शेख फरमा रहे हैं वो चांद कैसे 2 टुकड़े हुआ कि अबू जहल बारगाह रिसालत में आता है, अर्ज करता है कि मोहम्मद अरबी अगर वो चांद को 2 टुकड़े कर दे तो हम इस्लाम कबूल कर लेंगे, कोई निशानी अपनी नबूवत में बयान कर। तो मेरे करीम आका ने जो हाथ की उंगली से इशारा किया, चांद 2 टुकड़े हो गया और मेरे आला हज़रत की कलम उठती है और वो लिखते हैं कि जिसके कदमों में सजदा
हुक्म हक आका करीम अलैहिस्सलाम की शान को बयान करते हुए आला हजरत इस अंदाज के साथ बयान करते हैं कि आका करीम की उंगली उठती है, चांद 2 टुकड़े हो जाता है। इमाम बुसीरी कहते हैं जाअत लिदावतिहिल अशजारु साजिदतन तमशी इलैहि अला साकिन बिला कदमी। अरे उस उंगली की शान ये है कि दरख्तों को इशारा करती है, कदमों में आ जाते हैं। आका करीम ने यूं इशारा किया है, चांद 2 टुकड़े हो गया। जादू है, हम नहीं मानते। अब दूसरी वादियों से जो लोग आए तो उनसे मुसलमानों ने पूछा, अरे ये चंद दिन पहले तुमने कुछ देखा? कहने लगे हाँ देखा। क्या देखा? हम चांद आसमान की तरफ देख रहे थे, देखा क्या कि चांद अचानक 2 टुकड़े हुआ है, फिर थोड़ी देर के बाद जुड़ गया है। अब 20 साल बाद फिर उसने जब वो चांद पे गया देखा, 20 साल पहले उसका मौकिफ ये था कि कुरान नाउज़ुबिल्लाह एक झूठी किताब है, कुरान नाउज़ुबिल्लाह एक झूठी किताब है। जब फिर आज से 5 साल पहले वो चांद पे गया, चांद को देखा, उसके अंदर जोड़ है, तो कहने लगा ये आयत मैंने कहीं पढ़ी है, इसके बारे में इशारा कहीं मैंने देखा है। वो इशारा उसको वो कुरान की आयत याद आई। एक मुस्लिम को फोन किया, कहने लगा अरे ये वाकया क्या है, ये जो कुरान में आयत है करमत। तो फिर उसने बताया कि ये हमारे करीम आका का मौजज़ा है। उसने उसी लम्हे इस्लाम को कबूल कर लिया और दीन इस्लाम को हक दीन मान लिया। قال تعالى في سورة الفجر والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد. وفرعون ذي الأوتاد. الأوتاد يعني الجبال. قال تعالى وجعلنا الجبال أوتادا. والأوتاد معناه هذا الجبل الذي ترونه، ودائما يكون قمة الجبل صغيرة وقاعدته كبيرة هكذا. الله سبحانه وتعالى عندما أنزل هذه الآية القرآنية وفرعون ذي الأوتاد أي أصحاب الجبال. طيب فرعون في مصر، وفي مصر لا توجد جبال، في مصر لا توجد جبال، لكن الصحابة صدقوا، لم يعترضوا على رسول الله صلى الله عليه وسلم، فلهذا مدحهم الله سبحانه وتعالى بقوله في أول آية من سورة البقرة ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. من هم؟ الذين يؤمنون بالغيب، ليس هذا فقط، ويقيمون الصلاة، وليس هذا فقط، ومما رزقناهم ينفقون، وليس هذا فقط، والذين يؤمنون بما أنزل إليك يا محمد وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. طيب أنتم تعرفون أن المصريين القدماء يعني أصحاب فرعون عندهم شيء اسمه الأهرامات. الأهرامات، تعرف الأهرامات؟ في مصر مثل الجبل، يشبه الجبل. نعم أهرامات مصر. أهرامات مصر هذه التي ذكرت في القرآن في زمن النبي لم تكن موجودة مكتشفة، كانت مقمورة تحت الأرض. لماذا؟ لأن هذه الأرض عندنا كانت مرت ب4 مراحل كما يقولون علماء الجيولوجيا.
4 مراحل. مرحلة من هذه المراحل الأرض كلها كانت غرقى بالماء فتساوت هكذا. فعندما تساوت في زمن نبينا محمد صلى الله عليه وسلم في زمن النبوة لم تكن الأهرامات موجودة. الأهرامات اكتشفت قبل 150 سنة فقط، قبل 150 سنة كانت هكذا أول ما خرجت. بعدها جاءت الأمطار وتبين أن هذا الجبل ليس جبل عادي، هذا جبل فيه صخور مرتبة على شكل بناء. بعده هم حفروا فوجدوا أن هذا أهرام. ومن الذي اكتشفه؟ ليس المسلمون، الأوروبيون الذين اكتشفوه. فقالوا هذه رأوا الكتابات والصور القديمة والآلات والأدوات الأواني، كل شيء موجود من زمن فرعون. قال تعالى: فرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد. فاكتشفوا هذه الأهرامات بعد أن قالها القرآن ب1400 سنة. أين نحن من زمن النبي؟ من علم رسول الله صلى الله عليه وسلم بهذا الشيء وهي لم تكن موجودة؟ يعني الأهرامات في زمن النبي لم تكن موجودة، لكن الصحابة أحسن منا، هم أشرف منا وأفضل منا عند الله قدرا ومقدارا، فهم قد آمنوا بهذا القول. والحمد لله قسم من العلماء الأوروبيون الذين اكتشفوا الأهرامات بعدما قرأوا القرآن قال هذا مستحيل. كيف رسول الله محمد يعلم بهذه الحقائق العلمية، حقائق بالجيولوجيا وحقائق بالكون وحقائق بالفضاء وحقائق بالبحار؟ لا بد أن يكون هذا ليس كلام الله، إنما هذا كلام الله. فآمنوا. شیخ فرما رہے ہیں کہ سورہ فجر کی ہدایت مبارکہ ہے وفرعون ذی الاوتاد، کہ فرعون وہ پہاڑوں والا ہے، پہاڑ میں رہنے والے ہیں. اب جب نبی علیہ السلام نے اپنے صحابہ کے سامنے اس آیت مبارکہ کو تلاوت فرمایا تو اس زمانے میں بھی ابھی شیخ فرما رہے ہیں کہ مصر کی جو زمین تھی وہ بالکل برابر تھی، وہاں پہاڑ نہیں ہے. جب صحابہ نے اس آیت مبارکہ کو سنا دل میں خیال آیا کہ آقا کریم علیہ السلام فرما رہے ہیں کہ فرعون وہ پہاڑوں میں رہنے والے ہیں، لیکن وہ تو مصری تھا، مصر میں پہاڑ موجود نہیں ہے. آپ یہ کیسے کلام اللہ ہے؟ اور رب تعالیٰ فرما رہا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، اس میں کوئی شک کی گنجائش نہیں ہے، شک کی کوئی راہ نہیں ہے، یہ متقین کے لیے ہدایت ہے. پھر آگے متقین کی صفات کو بیان کیا ہے. آخر میں آگے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، کہ وہ جو آپ پر نازل ہوا، جو آپ سے پہلے جو کچھ نازل ہوا. متقین وہ ہیں جو ان سب پر ایمان رکھتے ہیں. اب صحابہ وہ نفس الامر میں پہاڑ موجود نہیں تھے، اور شیخ فرما رہے ہیں کہ یہ پہاڑ ان کا وجود ابھی حال ہی میں 150 سال پہلے یہ زمین پہ نمودار ہوئے. دنیا کے 7 عجائبات جو مشہور ہیں ان میں سے ایک عجوبہ وہ اہرام مصر ہے. وہ مصر کے پہاڑ جو اس طرح کون ہیں چاروں سائڈوں سے، اور ان کے اندر مختلف شکلیں بنی ہوئی ہیں. اب شیخ فرماتے ہیں کہ وہ یہ اس زمانے کی پیداوار ہیں، 150 سال پہلے وہ نمودار ہوئے ہیں. صحابہ کے دور میں وہ موجود نہیں تھے، لیکن صحابہ کا عقیدہ یہ تھا کہ جو مصطفیٰ کریم کی زبان سے نکل گیا ہے وہ حق ہے، وہ سچ. آپ صحابہ یہ مانتے تھے کہ مصطفیٰ کریم علیہ السلام نے جو فرمایا ہے وہ حق ہے، ایسا موجود ہے، اگرچہ ہماری آنکھوں سے اوجھل ہے. شیخ فرماتے ہیں کہ پہلے ساری زمین پر پانی تھا اور پانی کے اوپر زمین نمودار ہوئی، آہستہ آہستہ وہ زمین جھٹتی گئی، جھٹتے جھٹتے وہ جو اہرام مصر ہے وہ اوپر نمودار ہو گئی. اب یورپین
वो जब कुरान का मुताला करते थे वो कहते कि वो फिरौन अज़ीज़ उतार वहां तो बाहर मौजूद नहीं थे, लेकिन अब वो मान गए हैं कि ये ऐसी बातें हैं कि जिनको रब्बे ज़ुल जलाल ने 1400 साल पहले कुरान में बयान कर दिया। وكالة ناسا الفضائية في أمريكا اكتشفت حديثا يعني قبل 10 سنوات تقريبا أو 15 سنة من الأقمار الصناعية، هم يقيسون ارتفاع الأرض وانخفاضها في أماكن، يعني الآن نحن في منطقة جبلية مرتفعة عن سطح البحر وتوجد هناك منطقة منخفضة، وجدوا أن أكثر منطقة منخفضة بالأرض في منطقة في جنوب الأردن اسمها الأغوار. اسمها الأغوار يعني العميقة، غائرة يعني، فهي اسمها هكذا. قالوا أن هذه منطقة الأغوار في الأردن هي أخفض بقعة بالأرض. وأيضا عملوا مؤتمر، واحد قابله مسلم هو عالم، قال هذا ليس اكتشافكم، هذا في القرآن موجود. قال كيف؟ قرآنكم موجود عند المسلمين؟ قال نعم. قال كيف؟ قال كيف اكتشف القرآن هذا الشيء؟ نحن عندنا كله تلسكوبات ومجاهير وأقمار صناعية تصور، مستحيل. قال لا، حدثت معركة قبل زمن النبي صلى الله عليه وسلم، لا بعد زمن النبي صلى الله عليه وسلم وقبله، وقال تعالى غلبت الروم في أدنى الأرض. أدنى اسم تفضيل يعني داني ناصي عميق، وأدنى يعني أعمق كثير. وقال تعالى في أدنى الأرض يعني أخفض بقعة بالأرض. هذا اكتشافهم الآن، وفي القرآن هو موجود قبل 1400 سنة. फरमा रहे हैं कि उर्दन की एक सरजमीन है जिसका नाम अगवार है, उसको हाल ही में लोगों ने उस पर रिसर्च की, उसको ढूंढा तो वहाँ एक मुस्लिम हुक्मरान था। उसने कहा कि ये जो तुम कह रहे हो कि हमारी नई रिसर्च है, इसका जिक्र तो कुरान में मौजूद है। तो वो सारे उधर भी मुस्लिम थे, लेकिन वो समझते नहीं थे कुरान को, इस पर उन्होंने तफक्कुर नहीं किया था। कहते कहाँ मौजूद है? तो वो कहने लगा कि ये अदना अर्द थी, ये अदना निचली जमीन थी, यहाँ रहकर रूम ने गलबा हासिल किया था। इसको कुरान ने कई सौ साल पहले जिक्र फरमा दिया। هذه العجائب في القرآن الكريم كما قال رسول الله صلى الله عليه وسلم عجائبه لا تنقضي. في كل يوم يوجد اكتشاف جديد في العالم وفي مجال العلوم والعلم والعلماء إلا ووجدوه في القرآن الكريم. القرآن الكريم وإعجازه في كل المجالات أعجز الكفار منذ صدر النبوة، عندما كان رسول الله صلى الله تعالى عليه وسلم في مكة وفي المدينة، وأخذوا يحاربونه بجميع الوسائل وشتى الأشكال، لكنهم ما استطاعوا. لماذا؟ لأنه تنزيل من عزيز حميد، نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين. فهذا القرآن الذي نحن نعتز به هو فخر الإسلام، والذي بلغه هو رسول الله صلى الله عليه وسلم، رسول الله الذي نحبه ونفتديه بأرواحنا، والذي نحن نمشي على سنته وعلى منهج الأولياء الصالحين الذين اتبعوه، الأولياء الذين يجب أن نتمسك بمنهجهم، فهم الأدلاء على الله سبحانه وتعالى، وهم الأدلاء على منهج رسول الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. بدون التمسك بالأولياء والإنكار عليهم يكون ضياع. शेख फरमा रही हैं कि कुरान करीम बुरहान रशीद के मोजज़ात जो हैं, उसके अजाइबात जो हैं वो इतने हैं कि रोज़ाना साइंसदान और ओरिजिनल मुस्लिम जितने भी साइंसदान हैं, जितनी भी रिसर्च करते हैं, उनकी कोई रिसर्च भी ऐसी नहीं है जिसका जिक्र कुरान में मौजूद नहीं है। कुरान ने पहले ही हर चीज को बयान कर दिया है। और शेख फरमा रहे हैं कि ये औलिया जो हैं ये हमारे सरपरस्त हैं, किस वजह से कि ये
اللہ تعالیٰ کی دلیل ہیں اور مصطفیٰ کریم کی سنت کی دلیل کہ یہ شریعت و طریقت کو تھامنے والے ہیں، اور جو ان کا انکار کرے وہ اس کا تعلق اہل سنت سے نہیں ہے۔ جو ان سے محبت کرتا ہے وہ حقیقت میں رب تعالیٰ سے محبت کرتا ہے، کیونکہ ان کی محبت حقیقت میں رب کی محبت ہے۔ اس کا خلاصہ آپ کے سامنے یہ شکل ہے۔ ويجب الآن أن نعرج على كلامه صلى الله عليه وسلم، فالحديث عن القرآن لا ينفك عن الحديث عن رسول الله صلى الله عليه وسلم۔ رسول الله صلى الله عليه وسلم الذي أوتي جوامع الكلم عليه الصلاة والسلام، الذي هو كان كريما عندما كان بين أظهر الصحابة، وكريما عندما غيب عنا في قبره الشريف صلى الله عليه وسلم. هذا ابن الجوزي ينقل لنا في كتابه عن أبي البقاء، يقول: دخلنا نحن واثنان من محدثين العصر، من المحدثين، يقول: دخلنا مسجد رسول الله صلى الله عليه وسلم وقد قطع بنا الطريق ليومين، وكنا جوع خندق. يقول: حتى بتنا في مسجد رسول الله صلى الله عليه وسلم ننتظر إما الموت أو أن يتصدق علينا أحد. يقول: فذهبنا إلى المواجهة الشريفة فقلنا: يا رسول الله لقد أضر بنا الجوع. يقول: ورجعنا إلى مكاننا فنمنا قليلا. يقول: حتى جاء رجل من أهل المدينة ومعه غلام ومعه صينية كبيرة من الطعام. قال: تفضلوا. قال: أنتم النفر الثلاثة فلان وفلان وفلان؟ قال: نعم نعم. قال: تفضلوا هذا طعامكم. قال: أنت تعرفنا؟ قال: لا، ولكن رسول الله أتاني في المنام الآن وقال: تعال هنا عندي 3 ضيوف هم جوع، تعالوا أعطيهم الطعام، وأنا أتيت لكم بهذا الطعام. شیخ فرما رہے ہیں کہ ابن جوزی نہایت بڑے محدث ہوئے ہیں، وہ اپنا ایک واقعہ بیان کرتے ہیں: میں اور میرے ساتھ 2 اور محدثین ہم نبی علیہ الصلوۃ والسلام کے دربار انور کی زیارت کے لیے مدینہ شریف کی طرف روانہ ہوئے۔ کہنے لگے دوران سفر ہمارا کھانا ختم ہو گیا۔ جب ہم آقا کریم علیہ الصلوۃ والسلام کے مزار اقدس پر پہنچے تو ہمیں سخت بھوک لگی ہوئی تھی، 2 راتیں ہو چکی تھی، ہم نے کچھ نہیں کھایا تھا، پیٹ خالی تھا، بھوک کی شدت تھی۔ اب حضرت ابن جوزی علیہ الرحمہ آپ فرماتے ہیں کہ حالت یہ ہو چکی تھی کہ ہم یہ تمنا کر رہے تھے کہ اب ہمیں یا موت آ جائے یا کھانا مل جائے۔ ہم نبی علیہ الصلوۃ والسلام کے دربار انور کے قریب ہوئے، جسے مواجہ شریف کہا جاتا ہے، اور جا کے عرض کی کہ یا رسول اللہ کئی دنوں سے بھوکے ہیں، کچھ کھانے کو مل جائے۔ اور آپ فرماتے ہیں کہ ہم نے یہ عرض کرنے کے بعد ٹیک لگائی اور سو گئے۔ تھوڑی دیر کے بعد ایک بندہ آتا ہے اور اس کے ساتھ اس کا غلام ہے، اور غلام نے ایک ٹوکرا اٹھایا ہوا ہے جس کے اندر طرح طرح کے کھانے ہیں، اور بندہ آگے ہمیں اٹھاتا ہے، اٹھا کے کہتا ہے: تو فلاں ہے، تو فلاں ہے، تو فلاں ہے۔ ارے بتا، تو فلاں ہے، تو فلاں ہے، تو فلاں ہے۔ تو ابن جوزی کہتے ہیں: ہم نے کہا ہاں ہم وہی ہیں۔ تو کہنے لگا: ابھی میری خواب میں آقا کریم علیہ السلام آئے تھے اور انہوں نے مجھے حکم دیا ہے کہ ہمارے غلام آئے ہیں، میں انہیں کھا رہا۔ هذه القصة حدثت معي أستانا يا بغدادي، أستانا يا الوطن أستانا يا الوطن الشريف. عندما كنت في بغداد جاء رجل إلى مسجد الإمام الأعظم سبحان الله وهو كافر، قال: أنا أريد أن أعلن الإسلام. فأتوا به إليه، فأنا قلت: سأذهب بك إلى من هو أفضل مني، إلى أستاذي الشيخ عبد الكريم المدرس مفتي العراق رحمه الله. وكان الشيخ عبد الكريم المدرس مجلسه في سيدنا الشيخ عبد القادر الجيلاني. فكان صليت الظهر وأخذته بالتاكسي إلى الشيخ عبد القادر الجيلاني.
عندما وصلنا إلى هناك الشيخ بين الظهر والعصر في الصيف ينام قليلا أنا مع هذا الرجل أي كافر الذي أريده أن يسلم، أنا قلت هذا يجب أن نكرمه، يعني يجب أن الآن وقت الظهر لازم غداء طعام، يعني وقت الظهر، وإذا يرى من المسلمين الكرم هو يتمسك بالإسلام. فتشت في جيبي، كنت قد نسيت الفلوس في البيت، أنا ما عندي فلوس، ماذا أفعل؟ كيف سأرجع إلى العظمية؟ كيف سأتي بالطعام إلى هذا الرجل؟ يعني نذهب إلى المطعم. وكان الشيخ في ذلك الوقت الشيخ عبد الكريم درس يغلق بابه من الظهر، من بعد الظهر إلى العصر يلا يفتحها، وبين الظهر والعصر في بغداد الوقت طويل تقريبا 4 ساعات. وأنا قلت يا سيدي الشيخ عبد القادر أنا ضيفك وهذا رجل يريد أن يسلم وأنا ما عندي فلوس، فمن كرمكم شيئا لله. والله يا إخواني، وإذا بباب الشيخ عبد الكريم أستاذي رحمه الله تفتح، هي لا تفتح أبدا. الشيخ في الظهر لا يفتح الباب بين الظهر والعصر، لأنه يعطي الدروس من الفجر إلى الظهر ومن العصر إلى العشاء، فهو وقت الراحة ما بين الظهر والعصر، لا يفتح الباب أبدا. وإذا بالشيخ يفتح الباب، دخلت عليه والشيخ جالس وكأنه ينتظرني بعد أن تكلمت مع سيد الشيخ عبد القادر، لكن بقلبي قلت يا شيخ عبد القادر، أنت الشيخ عبد القادر صاحب الكرامات وأنت ولي الله وأنا ضيفك، وهذا يريد أن يدخل إلى الإسلام وأنا ما عندي فلوس، كيف سأغذيه وكيف سأرجع إلى العظمية إلى مدينتي؟ وإذا بباب الشيخ تفتح، صعدت رأسا مباشرة عن الشيخ، السلام عليكم شيخي. وعليكم السلام. قلت شيخي هذا يريد أن يدخل إلى الإسلام. قال ما شاء الله ما شاء الله، فلقنه الشهادة ودخل الإسلام. أول مرة أستاذي في حياته يعطيني فلوس. قال عمر؟ قلت نعم شيخي. فرفع الوسادة المخدة، قال هذه فلوس. قال خذ، وأعطاه أيضا له لهذا الرجل. وخرجت معه ودعوته إلى الغداء في المطعم، وأنا رجعت بالتاكسي إلى مدينة العظمية. كرامة كبيرة هذه لسيد الشيخ عبد القادر. هذه لم يتكلم لي أحد، أنا حدثت معي. بعد أن قلت هكذا تكلمت بقلبي، قلت يا شيخ عبد القادر أنا ضيفك وهذا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ شیخ اپنی آپ ہی بیان کر رہے تھے۔ ایک مرتبہ میں امام اعظم ابو حنیفہ علیہ رحمہ کی مسجد میں موجود تھا کہ ایک شخص آیا جو کافر تھا، اور آج مجھے کہنے لگا کہ میں اسلام قبول کرنا چاہتا ہوں۔ تو شیخ فرماتے ہیں میں نے اسے کہا کہ میرے استاد گرامی حضرت عبد الکریم المدرس البغدادی، میں تجھے ان کے پاس لے جاتا ہوں، وہ مجھ سے بڑے عالم ہیں، تو ان کے ہاتھ میں اسلام قبول کر۔ شیخ فرماتے ہیں کہ حضرت عبد الکریم المدرس البغدادی آپ کی جو مجلس ذکر تھی اور جہاں بیٹھ کے آپ پڑھاتے تھے، وہ حضرت شیخ عبد القادر جیلانی بغداد والے سرکار کے دربار پہ آپ کا جامعہ ادھر بیٹھ کے پڑھاتے تھے۔ اور حال یہ تھا کہ استاد گرامی ظہر سے اثر تک کیلولہ فرماتے تھے، آرام فرماتے تھے، صبح فجر سے لے کے ظہر تک اسباق پڑھاتے تھے، اور ظہر سے اثر تک دروازہ بند کر کے آپ آرام فرماتے تھے۔ حضرت فرما رہے ہیں کہ میں اس بندے کو لے کے شیخ عبد القادر جیلانی علیہ رحمہ کے دربار شریف پہ پہنچا، اور جب وہاں پہنچے تو کافروں کی جب دلجوئی کی جائے وہ اسلام کی طرف زیادہ راغب ہوتے ہیں، تو میں نے اسے کھانا کھلانا چاہا، جب جیب میں دیکھا تو میرے پاس پیسے
پیسے اپنے گھر کو لایا، اب آنکھیں بند کی اور بارگاہ غوثیت میں استغاثہ چل رہا ہے۔ شیعہ للہ فرمایا نے آنکھیں بند کی اور بارگاہ غوثیت میں استغاثہ کرنے لگا، شیعہ للہ یا عبد القادر، تو خدا را مدد کیجئے، یہ بندہ ہے اسلام میں داخل ہونا چاہتا ہے اور میں اس کی دلجوئی کرنا چاہتا ہوں۔ اے شیخ عبد القادر جیلانی، آپ کا مہمان ہوں اور جیب میں پیسے نہیں ہیں، کچھ کیجئے۔ حضرت شیخ فرماتے ہیں کہ ہمارے استاد صبح فجر سے لے کے ظہر تک اسباب پڑھاتے تھے اور ساری زندگی میں نہ کبھی اس سے پہلے اور نہ کبھی اس کے بعد کوئی ایسا دن آیا کہ ہمارے استاد گرامی نے اس وقت میں اپنا دروازہ کھولا ہو۔ ادھر استغاثہ پیش کیا ہے، ادھر ہمارے استاد گرامی نے دروازے کو کھولا ہے۔